اور شعر مکمل نہیں تھئے، لیکن جو کجھ تھئے پیش کرݨ چاہنا۔ بسم اللہ۔ صحیح، صحیح۔ اور میرے بعد انشاءاللہ بہت خوبصورت لکھݨ والے، کمال لکھݨ والے اور میری پسند دے لکھݨ والے، واہ، عدیل بخاری صاحب۔ بے شک۔ انشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ چھوٹی جئی بحر۔ جی۔ بالکل۔ توجہ کہ تیں بن ڈھولا دلڑی ماندی۔ واہ۔ واہ۔ تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے رات وہاندی۔ کیا بات۔ کیا بات۔ واہ۔ غزل دی غزل ہے، کافی دی کافی۔ کافی دا، بالکل، کافی دا ہے۔ کنٹینٹ کافی دا۔ کیا بات ہے، کیا ہی بات۔ واہ، واہ۔ تیں بن ڈھولا، واہ، تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے، روندے روندے رات وہاندی۔ اور کیویں ٻاجھ تیݙے کول لاواں۔ ہاں۔ واہ۔ چشتی صاحب۔ صحیح، صحیح۔ کیویں ٻاجھ تیݙے کول لاواں، جیویں کونج کلہی کرلاندی۔ واہ، واہ، واہ۔ واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ کیویں ٻاجھ تیݙے کول لاواں، جیویں کونج کلہی کرلاندی۔ کرلاندی، واہ۔ اور جے تئیں تیݙی تصویر نہ ݙیکھاں۔ اچھا۔ جے تئیں تیݙی تصویر نہ ݙیکھاں، او تئیں میکوں نندر نی آندی۔ واہ، واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی، مہربانی۔ جے تئیں تیݙی تصویر نہ ݙیکھاں، او تئیں میکوں نندر نی آندی۔ اور جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں۔ واہ۔ جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں، ٻار ونڈیساں یار پھلاں دی۔ کیا بات۔ واہ، واہ، واہ۔ ٻار ونڈیساں۔ ٻار ونڈیساں۔ مصرع یار، کمال۔ واہ، واہ، واہ۔ مہربانی، بہت خوب یار۔ جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں۔ واہ، واہ۔ جیں ݙینہہ میݙا انگݨ سونہیسیں۔ ٻار ونڈیساں۔ ٻار ونڈیساں یار پھلاں دی۔ کیا بات۔ واہ، واہ۔ اور کمال۔ سوہݨا۔ توں آسیں تاں سوہݨا، توں آسیں تاں سانول سوہݨا۔ توں آسیں تاں سانول سوہݨا، سر توں اڑسن جھار غماں دی۔ تیں بن ڈھولا دلڑی ماندی، روندے روندے رات وہاندی۔ واہ، واہ، واہ۔ سوہݨے شعر۔ مہربانی۔ گزارش کریساں اپݨے استاد محترم، اللہ انہاں کوں غریق جنت کرے۔ آمین۔ مرحوم و مغفور رحمت اللہ علیہ، انہاں دے لخت جگر پیر عبدالوہاب شاہ صاحب دے، اور دیرہ نواب دی دھرتی تاں اونویں وی اوں شخصیت نال ہݨ وی پیار کریندی، مقروض ہے، مقروض وی ہے، ہݨ تک پیار کریندی۔ استاد ہووݨ دے، میں شاگرد ہووݨ دے ناطے میں مقروض ہاں۔ حق، بالکل، اساں سارے مقروض ہیں۔ گزارش کریساں اپݨے برادر اصغر جناب عدیل بخاری صاحب دی خدمت تشریف گھن آسن۔ اشعار دے نال نال ماشاءاللہ۔ غزل، نعتیہ قطعہ پیش خدمت کے۔ جی، بسم اللہ۔ دل دا روشن جہان تھی ویندے۔ واہ۔ دل دا روشن جہان تھی ویندے۔ دل دا روشن جہان تھی ویندے۔ زندگی دا سامان تھی ویندے۔ ذکر آل نبی دا تھیوے تاں، یارو تازہ ایمان تھی ویندے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ سوہݨیاں دے سردار دا رستہ۔ آہا، آہا۔ من موہݨ من ٹھار دا رستہ۔ مولا ہݨ تاں لا ݙے سب کوں اپݨے عربی یار دا رستہ۔ غزل قطعے، سرائیکی قطعے۔ جی۔ ہجر اندھارا آہا۔ ٹلسی کائنا۔ واہ۔ ہجر اندھارا ٹلسی کائنا۔ ہجر اندھارا ٹلسی کائنا۔ ٹلسی کائنا۔ واہ، واہ۔ قرب دا ݙیوا ٻلسی کائنا۔ ٻلسی کائنا۔ کیا بات ہے، کیا بات۔ کیا بات۔ ہجر اندھارا واہ، واہ۔ ٹلسی کائنا۔ قرب دا ݙیوا ٻلسی کائنا۔ ٻلسی کائنا۔ ویندے وقت او ایویں ملے جیویں واپس ولسی۔ خزاں چھا ڳئن، بہار کینی۔ بے چین دل ہے، قرار کینی۔ جئیں ݙینہہ دا دلبر نے آکھیا ہے جو میکوں تیں نال پیار کینی۔ کیا بات۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ واہ۔ پچھدیں کیݙا رنج تھیسی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ ہر قطرہ خون دا ہنج تھیسی۔ کیا پچھدیں کیݙا رنج تھیسی۔ ہر قطرہ ہر قطرہ خون دا ہنج تھیسی۔ ہوسی کیݙا اوکھا ویلا او، جݙاں دل کولوں دل انج تھیسی۔ واہ، واہ، دل کولوں دل انج تھیسی۔ کیا بات۔ غزل پیش عطا فرماؤ، عطا فرماؤ۔ توں ٻول جو ہئی ٻولݨا۔ واہ۔ توں ٻول جو ہئی ٻولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ واہ، واہ، واہ۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نہیں تولݨا، وے ڈھولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نہیں تولݨا، وے ڈھولݨا۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں۔ ماری ٻیٹھیں۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں۔ ایکوں ولا ہے کھولݨا، وے ڈھولݨا۔ ماری ٻیٹھیں دل دا جیڑھا دروازہ توں۔ ایکوں ولا ہے کھولݨا، وے ڈھولݨا۔ کیویں لٹے، کیویں لٹے، کتھ کتھ لٹے۔ واہ، واہ۔ کیویں لٹے، کیویں لٹے، کتھ کتھ لٹے، اے راز ہے نہیں پھولݨا، وے ڈھولݨا۔ کیویں لٹے، کتھ کتھ لٹے۔ کیویں لٹے، کتھ کتھ لٹے، اے راز ہے نہیں پھولݨا، وے ڈھولݨا۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ میکوں نہ چھوڑیں ڈھولݨا، وے ڈھولݨا۔ توں رس ڳیوں تاں مر ویساں، اے ڄاݨ گھن۔ میکوں نہ چھوڑیں ڈھولݨا، وے ڈھولݨا۔ چنڳا ہے تیݙے پیار وچ میں رل ونڄاں۔ واہ، واہ، واہ۔ چنڳا ہے تیݙے پیار وچ میں رل ونڄاں، میکوں کہیں نی ڳولݨا، وے ڈھولݨا۔ بابا بھئی تہاݙی نذر شعر کہ بسم اللہ، بسم اللہ۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں۔ واہ۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں، ہے چندر تیݙا اولݨا، وے ڈھولݨا۔ غزل دے پیرائے وچ وی نعت دا شعر ہے۔ تعریف تیݙے حسن دی ٻئی کیا کراں، نعت دا شعر ہے۔ ہے چندر تیݙا اولݨا، وے ڈھولݨا۔ مہربانی۔ ہاں جی۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے ادیب۔ واہ، کیا بات۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے ادیب، ایکوں وی توں ہئی رولݨا، وے ڈھولݨا۔ ٹر تاں پیا ہے پیار وچ تیݙے ادیب، ایکوں وی توں ہئی رولݨا، وے ڈھولݨا۔ توں ٻول جو ہئی ٻولݨا، وے ڈھولݨا۔ کہیں کوڑ سچ نہیں تولݨا، وے ڈھولݨا۔ کیا بات، کیا بات ہے۔ میری غزل کہ کیا بات ہے۔ ݙکھ چودھار حیاتی تک ہے۔ واہ۔ ݙکھ چودھار حیاتی تک ہے۔ ݙکھ چودھار حیاتی تک ہن۔ ماشاءاللہ۔ سارے بار حیاتی تک ہن۔ واہ، بے شک۔ واہ، واہ۔ کیا بات۔ ݙکھ چودھار حیاتی تک ہن۔ کیا بات ہے۔ حیاتی تک ہن۔ سارے بار حیاتی تک ہن۔ کجھ کردار ہمیشہ رہندن، کجھ کردار حیاتی توں۔ کیسا شعر ہے۔ اہل بیت اطہار، اولیاء کرام، انبیاء کرام کوں الگ کر تے عوام الناس کوں، بس سبحان اللہ۔ کجھ کردار کیا بات ہے، حق ادا کر۔ ہمیشہ رہندن۔ حق ادا کر۔ حق ادا کر۔ کجھ کردار حیاتی تک ہن۔ واہ، واہ، واہ۔ رلے قبریں کوئی نہیں ویندا، سارے یار حیاتی۔ واہ، واہ، واہ۔ رلے قبریں کوئی نہیں ویندا، سارے یار حیاتی تک ہن۔ جیندے تئیں تاں کرݨے پوسن۔ ہاشمی صاحب۔ ہاں۔ جیندے تئیں تاں کرݨے پوسن۔ کرݨے پوسن کاروبار حیاتی تک ہن۔ جیندے تئیں تاں کرݨے پوسن کاروبار حیاتی تک ہن۔ یارو ملدے جلدے رہوو۔ یارو ملدے جلدے۔ ملدے جلدے رہوو۔ واہ، واہ۔ اے دیدار حیاتی تک۔ کیا بات ہے۔ یارو کیا بات ہے۔ ملدے جلدے رہوو۔ اے دیدار۔ اے دیدار حیاتی تک ہن۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں۔ ہاں۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں، پھل تے خار حیاتی۔ حیاتی۔ پھل تے خار حیاتی تک۔ واہ۔ سکھ ݙکھ نال عدیل نبھیسوں، پھل تے خار حیاتی تک ہن۔ ݙکھ چودھار حیاتی تک۔ حیاتی تک ہن۔ سارے بار حیاتی تک۔